السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ فاليوم لا يملك بعضكم لبعض نفعا ولا ضرا ونقول للذين ظلموا ذوقوا عذاب النار التي كنتم بها تكذبون۔ وإذا تتلى عليهم آياتنا قالوا ما هذا إلا رجل يريد أن يصدكم عما كان يعبد آباؤكم وقالوا ما هذا إلا إفك مفترى وقال الذين كفروا للحق لما جاءهم إن هذا إلا سحر مبين۔ وما آتيناهم من كتب يدرسونها وما أرسلنا إليهم قبلك من نذير وكذب الذين من قبلهم وما بلغوا معشار ما آتيناهم فكذبوا رسلي فكيف كان نكير۔ قل إنما أعظكم بواحدة أن تقوموا لله مثنى وفرادى ثم تتفكروا ما بصاحبكم من جنة إن هو إلا نذير لكم بين يدي عذاب شديد، إن هو إلا نذير لكم بين يدي عذاب شديد۔ قل ما سألتكم من أجر فهو لكم إن أجري إلا على الله وهو على كل شيء شهيد۔ قل إن ربي يقذف بالحق علام الغيوب۔ قل جاء الحق وما يبدئ الباطل وما يعيد۔ قل إن ضللت فإنما أضل على نفسي وإن اهتديت فبما يوحي إلي ربي إنه سميع قريب۔ ولو ترى إذ فزعوا فلا فوت وأخذوا من مكان قريب وقالوا آمنا به وأنى لهم التناوش من مكان بعيد وقد كفروا به من قبل ويقذفون بالغيب من مكان بعيد وحيل بينهم وبين ما يشتهون كما فعل بأشياعهم من قبل إنهم كانوا في شك مريب۔ سبحان الله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ جی منی بیلو براہندو منی چک اولادا۔ پیسری آیت تہا ای بیان ہستت کہ اللہ رب العزت قیامت روچا چہ جناں جست کن کہ اے انسان شمارا عبادت کرتت، شمارا معبودی و خدائی درجہ اش داتت، گڑا ملائکہ عرض کننت کہ یا ربی، بل كانوا يعبدون الجن۔ بل كانوا يعبدون الجن۔ اے انساناں جنانی بندگی کرتا، جنانا معبودی درجہ و خدائی شان و نعوذ باللہ رتبہ منوگر بوتگ۔ مئے نہ، و گیشتر واقعی اگر بچاریں، گیشتر شیطانی اثرانی سبب انسان اللہ نافرمان بی۔ و اے تمام نافرمانی جنانی عبادت تہا شامل بی۔ خیر۔ گڑا اللہ رب العزت اینا فرمان کن کہ فاليوم لا يملك بعضكم لبعض نفعا ولا ضرا۔ ہر چی شما دنیا تہا کرتت، پچی نفعی و پچی نقصی و پچی نیتی، آ ہمودا گوست و شو۔ نو مرچی ادا من اللہ حکم و قانون چیرا شما یک دگرارا نہ فائدہ دات کنت و نہ نقص دات کنت۔ نہ یک دگرے نقصان مالکت و نہ دگری فائدہ۔ ونقول للذين ظلموا، آ کسان کہ دنیا تہا ظلم کرتا، چہ ظلمے کہ شرک شکل و رنگا بہ بی یا ظلمے کہ پہ نظام و قانون بن و بنزہ ببی۔ ہر حالت ءَ۔ گڑا فرمان کہ اے ظالم ءَ را من ہمے حکم دیان و آنی دربار ءَ من ہمے فرمان کناں، ذوقوا عذاب النار۔